ولا تخزني يوم يبعثون۔ و منا رسوا مکن ہما روچا کہ مردم چست کنگ بنت چہ قبراں۔ چہ ابو ہریرہ رضی اللہ عنہ ءَ روایت ایں کہ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ درائینت، قیامت ءِ روچا وہدے کہ ابراہیم علیہ السلام وتی پتا ہمے حالا گندی کہ آئی دیم سک سیاہیں و بدحالیں، گڑا ابراہیم علیہ السلام گوشیت کہ من ترا نگوشتگ ات کہ منی نافرمانی ءَ مکن؟ گڑا آئی ءِ پت جواب دنت کہ مرچی من تئی نافرمانی ءَ نہ کناں۔ گڑا ابراہیم علیہ السلام پدا وتی پروردگار ءِ دربار ءَ عرض کنت کہ اے منی پروردگار، تو منا وعدہ داتگ ات کہ قیامت ءِ روچا من ترا رسوا نہ کناں۔ نی پہ من چہ اشیا مستریں رسوائی چی بی کہ منی پت اے حال ءِ تہا ایں؟ اللہ پاک فرمان کنت کہ بہشت من پہ کافراں حرام کتگ۔ پدا ابراہیم علیہ السلام ءَ گوشگ بیت کہ وتی پادوماں بچار، پادیماں بچار۔ آ چاریت کہ آئی پت پلیتیانی تہا بڈ گپتگیں جناورے صورتا ایں و ہمے حالتا دوزہا دور دیگ بی۔ صحیح البخاری، کتاب احادیث الانبیاء، باب قول اللہ واتخذ اللہ ابراہیم خلیلا۔